وحنو لين ماير غير هذا دي محايا هيد وتدمانتي على هيد الدور تواد غيرونس عروت أسوا عقون وارتشوين والله والله جد بالله طلع وارل سودوري وده دك بالي كسيد كون أكمل قارة هانوكله نركع جوا وده أما وأنا كل أحد ما نينا ماشى صار كل ما نينا أما هن لقدا يا واحد دول مجه هن لقدا يو هو كأحق وين هيبة هصنا يا قوم ناي ما بري أنا كوين الكاسين مساكن تقرعة تاعنتي يلا بعطين سنة عدد كني دقيين مقرن ساين توجو مقرن سا دول دوسا دير لك بحسن إننا مسك مدقين عشور تي بحية ماني والله بهدنا واحدة محمد موجي ويوتي ما عدد كانوا مطماتي ده ويا هنددة ودا فرد لهم بيت هذا لكن وحلا ياب نقطي ومدى دن شرعي قاله قريه هذا في الجريسين قريه لسيين دول كسيسيين إلا يراود على مرينيا وده ده سو حقيقة إن عدنا أركت ما يرنوت ما دود هوس رأكتو إن ما يرنك دونينا إتار ما هينو أود ما هينو العد ما هيسنو تدين لبان نقصرو تد قم لبان نقصرو تد عجل لبان نقصرو ودد واحد كوب بعين بعين تقريه قف ولا واحد ودستين تيرا وحي واحد وقهرين ده مشرتو قف ولا واحد كده جيد ده وحي ويه هنتي سايو قريه تدوينها كل قرن حافظ البودرية دكمة محمد موجي مجالات هرجيسا يا عبشو حوجن كموجي دولة دوسي عاصمة هرجيسا جارهانا واحدة دكمة محمد موجي وعنا يفرينو درين ماير كمجالات هرجيسا عبد الكريم أحمد موجي وحنا كعبنا إن عبشو بحزرة نكسر شيء دين إن هدارن هاي حافظ محمد موجي وضع أي كتمي بري برجع حوي أن ماير كوحنا لاني dul kan waa dul kiicir oo sharci gareeyay toon balaygo ka baxay ee xilligi 2005 tii oo sarfeen gareeyo weeyaan waa sharci ummada waa laga yibiyay ummada laga yibiyay qof waliba qof nisbood isbiye qof balood ibsadeba ummadu way leedahay ummadu way dhisatay ummada dhibaatada maanta ku nool ee maanta la og yahay ka ku faysa ee sixir bararka iyo bishaarada iyo dhibaatooyinku aasaasiga ay haystaan ayaa maanta waxa loogu daray maanta in la yiraahdo wadaaydi jiiraysa guryoodii haday daar ahaayeen haday jiingada ahaayeen haday dhul ahaayid waxa la yiraahdo wadaaydi jiiraysa wadada waxa weeyaan bloog waliba afar wado sharciye buu leeyahay oo labana koonfur iyo waqooyi kala socota labana galbeed iyo bari kala socoto wadooyinka kala socda waa sharci waa la ogol yahay wax laga caban karaa ma jirto laakiin bulshadu waxay diidantay wado aan sharci ahayn oo bari timi oo la yiri waxa laga dhigayaa 400 konton baa laga dhigayaa oo meel ka socotay iyo meel ku socotay mid aan garaneyn wadadaas waa shaxan u leenay waan cambaareynayna waa sharci darro wadada cida wadaana waxa weeyaan waa dawladda hoose waaxda ina moogaana 24 saacadood dadka handadeysa oo cagafyada ku wado oo dhibaateynaysa aratuulkina way soo dhigeen waxaanu leenay maayir adaanu ku dooran waxaanu ku leenay maayir ummadu waa ummadaadi bacad bay ku taagnay maxaan ku jiraa waxay ku taagnay dhaxan way ku gaajootay way ku codaysay waxaanu leenahay ummadaadi aanay noqonin jawaabta ka soo baxda cagaf baa lagu dumiyay hantidoodii ee ha noqoto inaad wax u qabatid arintaana si degdeg ah ma yiru soo faragelin baan ku leenahay haddana soo faragelin arinta de wixii ka dhashay anigu shaqo kuma lihin imaka waxa jirta dhul halka baleeg kuwa baloodhada waxa la keenay dadkii isla dadkii lahaa bay isla dhista waa loo jiiday waa laga raray todoba habeen buu imaka taasuya alaabti taalo waa laga rar taag baleg guriga cas waxaan ku xigta markhaatiyasheedu way tubayna waa kuwa waxa kale oo jira war markhaati ma iga tiin waxa dhacday ninka halka wadada la dejiyay sandaqada cas imaka inuu soo mari doona halka ka muuqata laba balood buu kulahaa arurtaas waa agoon waa rajooyin wallahi waa loo diido bilaa tole waa loo soo dawari wadada deg baa la yiri sidii ku yeen akumeel gaar ahaan oo kale dhulkaaga waa wade waxaanu leenahay ha shaqeeyo damiirku waxaanu leenahay maayir qeyradaadi maxay ahayd waa tadmaalintii aad lahayd doorta waad qeyroonisi maanta bulshadii ku dooratay oo bulshadaadi dhibaatada ay ku soo martay qeyradii maalinta aad lahayd ugu doorta meeday waxaanu leenahay bulshadaada dan yartaa wax u qabo waayo tacadi badan baa jira dhib badan baa jira dhibaato badan baa jirta arintaas si degdeg wax looga qabta baanu leenahay meel aan la seesin aan sharci lahayn ma jirto marka waxa weey dawladda hoos baxaysa sharciga sharciga dawladda hoos baxaysa anagu haa dawladda hoos baxaysa marka waxa weeyaan anagu ma dhisano meel aan sharci lahayn oo aan la sharci galeyn oo casayntii cadeynta baan ka bixin laakiin waxa la yaab noqotay ummada dhan ee sharci gale ee guryahooda fayl gareysay inay guryo dhisan yihiin ee dhulka seesan yihiin in la yiraahdo wada la marinaya wadadaas waxa ay ka timi oo bloog waliba afar wado leeyahay wadadaas lagu shaneeyay maxay tahay
هنروش يا جبانو لنا أرين تاو حلقة قبتوار سر عدرها وتداسو وتدا واحد نقدني وتدا إنه حافظ وسكر رأي الله نسي يدكم حد جديدني وتدا محد جديدني وتدا واحد جديدنا كوا سر محمد جديدين لكن واحد جديدنا وتدا سر عدرها ذا أيام جديدنا عنو وتدا سر وتدا واقلا يوان ولاشي فرح لكن واحد جديدنا هاي وتدا مال آن وتدا هاي إن هالكي غير كم قيس كم تجيء ولا يدو وتدا الله مرنيا دولة ده سمت بالله هايو دول كاشر عجرايسن يا مساكين تولي هذا هاي ده كام عطيد يكون نولي أكو حمالنا يسحنا يجشوجو وشيف سنة ينو وده كشر عجرايا بركة تمن وقلب هذا صعتها وشر عدرها نولنا ما يقول رعسن دين وده ده بركة تمن ده قلب هذا صعتها وشر عدره ما يركنا متبان لا يعني كم أن دورنا نسكهرودا ده ودعيت كسرت شيفته ما تدعي ده كاديا ده كعبين هذا هوس يكتبين كود دورني ما يروا ولا كأو ريا مساكين تكو ما يشوك سني وده باري كاتي مدى قلبي أوسع تيا قريا عشر إيجار رسان يبى أوسس كيلا رسان لها بعد اسمها لقى شو تيا أقوم تلا هذا هاي مساكين تلا هذا هاي مدى بريس من لا هاي لقوا هاس حمال أنا يقف ولا بقى هاس يحنا يمركو سو حمال شو إن وده كدكتو شرع معها وده إنك شرع جاي سفاه شرع جاي كوب حيوان وقلا الدولة دو بحنا يسو هرينا وبحي وده عشان يتمنك حاجة أنا قمرتها هرت يلا طب يلا أنا قمرتها بلوغان داد بان نغي بيان نغو ما نالي وربا قف بالا سو قف وليان ويبسن وان ويبسن نال عقب بان نغي سيي ما يركا وحان لانا مر كانو يبسن ني يو دا ودا كدقين يو نغو شرع غرينين وان كا حوق وين هيبا هاس نا يغو نا يما بريا نان كو وين هالكاسا مساكن تو قرع تاقنتي كوما نان دوران اينين نان محايا حايا دا يادن ما ايغين اوضن هاس نا ايغن كوما نان دوران اينين هاس هنالو يغو مساكن تا هالكا لدي بايا مالين والبا واحدا وهن شبيسو هل كان قدامي واحد نقول ما نيو يعني إنه هن شبيو تقول كلا هذا ما هكسر دي عقار مالو ولا يوصل دقة كجريتة ده هن نقلا أنا عبر شهر ما أنت حافظ ويسو صوب حضي وارين جريتة مدردرت سعر يسي حافظا أي دقيه هن ده كاني شرعي بيكون دقيه هن وحافظ بلين جريسن وحافظ هدي اللي كده قاعد ودوين كده واحد يورد الله ما يستري يلا بعطن سنة عدد كني دقيين مقرن ساعة أنت وجو مقرن ساعة ما دام أو دولة دهوسة بحصي دولة دهوسة دير لك بحصان إنما مسك مدقين فايل بان مدول بلي هو جري هذا السنة ده جري والبشر عيج سبلي عشور تي بحيان يضو عنك هاي تهاي ما لي والله هذانا واحدة محمد موجي ويوتي ما عدد كانوا متماتي ده ويه هندي ده ودا فرد لهم بيت هذا ده أرين تاسيرين عاد لياب لبين نقطي مركب واحد ممارتي een ma yar ka codsanayna anagu ku ixtiraameyna inaad ma aragtay arintaas soo fargeliso hoos u eegto een ballan hore sida aniga dadka qaar ay sheegeen maalin hore xaafadu ma garaysaa cabasho ay ku keentay baa leeyay waan idin imanayaa tiri wali waa lagu sugayaa een dhibaatadina way socotaa wadadina hadda wada bari ka timi baa xaafadii la soo dhexgelinaya bari ka timi ayaa la soo dhexgelinayaayo xaafadii maam garaysnayd ee sharciyeysnayd yacna wada la soo dhexmariyay بلوغيادي دادكو لهايين اشترعيه سنان اشترعيه لهايين قار كم بدا با عرطول كلا ديگاي والوغو كلا بحيي يعنى واحدنا مالي والبا واحد تلا هذا ودا ديگن تينو هاد دي دا ساماتي دي عرطول وهايا دي وحوين دولة دي دي باتهين يعنى دبك هالكا كاسو سعودا ماتي دا مارك تي عقا تولين تي دبت لغو هايو اما للي يكا قورا با ودا ديگن تييني ارين تاسو حان دوننا ان مارك تاني دولة دو هوسي اي سوفر جلسو سيبا ما يركو يمادو انو حاني قفوي arur yarer jingad yar oo ku haysto ayaa waajibriiba wada aanay qaadi karin oo aanay lahayn dhakada laga saara maalmaanta aqalkay gortiisa la iigu yimaado ayaa ma yar lagu dhinta waa la jaraya geed yar oo hadsado oo aqalka sidaa ugu qotoma koow oo halku aqalkan dadkani ka baxayaa baan idhi ma iyabuu meel kasta ka baxay horta halka waa la jaraya إن أدنى أركتو أدنى يرنوت ما دود هوس لا إكتو إن ما يرن قدونينا إتار ما هينو أود ما هينو لعج ما هيسنو تدين لبان قطشرو تد قع ملبان قطشرو تد عج لبان قطشرو تد وعلم بقريا قارشي فانو إلى يقوج والكل لا يوال مرنيا وأن لقي بيه هو يانك ما عدنا ما يسين ما نان حدين ما نان بولين لعك تيا دي بانو هو يسيسن إتال كي يغنى أدو أركبان تعالي أود ما يرسك يسو أكتوكت مركا شرعي دي مركا واحد سنة هوا هاي سنة وانو هاي سنة والا وضا هاي ستا دولد سنة دي سيسا دولد هو ساها نسيسي وحويان دادكو وحويان داد دان يرا وحويان ميشا دي لغي بيي وصيس فشرعي لغي بي وحويان
ماير كي هرية ده ماير كخلواس كميد وحويان وحي الشرعي أنا وحويان عدلاف ميسو لكن وحويان وحن أنا كعض عطسنا ماير كعاصمة عبد الكريم أحمد موجع إن شاء الله بإذن الله كريم إنه وضلنا ديمقراطية هذا الشرع تاعي صفات شرعية مقرنسة يكون صعطه وحويان كمان عملنا لكن وضل وحويان بقول يقطع وحلاج كهني ضرب على كهني مجال لنا جمع إيمان وحنو بهنا إن لا يجو وضلنا لا يجو أو الله بيو أو ماير كوسوف رجليا رحنت عن كان يعني كان مقرنسة كوس عطاء دت كان وحويان دت شرع جودة هيستا وحويان رول خلاه وحويان مقرنسة وفيل فيل قريستي مركب وحيدون يا دت كاسين مقرنسة عبشة جودة كم وشنا يعني وضد مقرنسة عدتون كوس دت إل وضو ها وضد وحي كوب بعند بعند تقولي قف ولا بوح ودستين تيرا وحي وح وقهرين ده مشرتو قف ولا بوح جودة جيدة وحويان تيسا يقولي وحن جديدنا هاي وضد شرع دخلا ما جديدنا وضد شرعية لكن واحد جدنا وضاد شرع درهدا كتمي بارك كتمي ما يرك واحد ولا النهاي مر هراد ناتمي واحد تروان دي من يا نو ما دي منين نو ما تصان قنين واجي بريبا قدامي يا هاي تالك نو يما تنا يرهدا كجورا وضاد فدي دانة ما دانة ينو وانا لا دلمي يا واكون جوري هاي يجي وانا لا دلمي يا قدامي هانتين واحدة واجي بريبا وناتلي يا وحنا يرهدا ين كجورا واحد تين وضاد يبا تالان كغورا بركة عن ذي راعينا يا بيل هسادو اللي يدك دي دايا دول نلا يبينا يا مشرتو بيل نلاقيني يا مشرتو أما وانو كل حد ما نينا ماشى صار كل ما نينا أما هن لقد دايا واحد دول مجه هن لقد دايو ما يروح أنا كعبنا إن نقود دوينا هلك دكنا إن وطلع بقولي كنت كاتد كبر بال بعدين سرنت دكنا في الكود هاي استهدنا وطلع بقولي كنت أنا ردول كريت دكنا الشرع بيكون دقيين هن ده وطلع سيبل إن نلا إيكو هاي تهاي يوسف هاي تودت كلي أنت هسي عبشكين ماير way ku beegan tahay waxaan oo guriyo ku beegan tahay si ka dhan dhan aad arkayso qaar baa 20 sano fiil ka sitay marka ma lahayn meesh markii horena wada ma hay wadoon ka yeeshay 10 ka hawayeen wada 150 lagu soo jeeyay waa tan arag tuulka la soo dulga aad arkayso marka taasan u cabasho kanay taasan u cabasho kanay miigana laga keenay hadii magaaladana laga keenay waxaan bay ahan lay oo ninkii qeyr kale xiroodna soo qoysay bay ahan lay Ibrahim Chokar CBI TV Hargeysa ما شاء الله سودو هذا لجان قاد شركة تلسوم محمل وحي كود ديارسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء لهين وقوشي وإشا بليك تيدا انتو سوقو لنايو هذا البقم هاجر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوو وراركا عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوقو شقوري قايا حفيز قايا يو قوبتا هذا الشقو فضلا نقل سوحيدي نمبر كقابن 121